موجود بی، منی خیال ہمیشی۔ ڈاکٹر تو وت شاعری ہم کنے نبشتہ وت کتا شاعری؟ جی نا، من شاعری وت نہ کرتا، بلے منی خاندان ءَ شاعر بازاں۔ ہاں۔ اگاں مئے گوشگ ءَ یک شعرے اگر ترا یاد بی تو گوشت کنے؟ جی ہو، من زالبولانی گل خان نصیر ءِ یک شعرے کہ بے علم جنک پلے کہ رستگ من لہیگا، جی۔ چم بستگ و دپ بستگ نہ کندیت پر ردیگا۔ واہ۔ واہ۔ علم زینت و ساعتے کہ نہ گندیت زیہانا، واہ۔ شر زیب و نما دنت شکر لوز کجانا۔ واہ، واہ، باز وش۔ عمیرہ اگاں تو، پرچہ وت شاعری ہم کنے، پرچہ کہ مئے ہوں واہگ انت تو پہ چاروک ہم چارگ لوٹاں کہ تو مروچی یک شعرے الہان بکن۔ من سئے زبان ءَ لکھینے، اردو، براہوئی، بلوچی۔ تو براہوئی ءَ منی مادری زبان ءَ، ما سنائنی اولی۔ جی۔ ایشی مضمون، مطلب ایشی ٹاپک چمولا۔ ای تینا راج ئنا ہر ویل ئنا، ہر ڈکھ ئنا ہیتے کننگ چاوہ۔ واہ۔ ای تینا راج ئنا ہر ویل ئنا، ہر ڈکھ ئنا ہیتے کننگ چاوہ۔ جی۔ پتو شنزاتے اٹ پٹو بیابان ریک ئنا زیہا۔ واہ واہ۔ چمولہ لفظ ئنا کیوہ۔ گونڈے نظمیش۔ اردو ءَ اگاں؟ اردو ءَ، ما تا اے واجہ عطا شاد ءِ نام ءَ۔ ایشیں کہ عطا کے لفظ۔ عطا کے لفظ اب بھی کارواں کی گھنٹیاں ہیں۔ عطا کے لفظ؟ عطا کے لفظ اب بھی کارواں کی گھنٹیاں ہیں۔ مہک ہیں دشت کی لالہ کی نازک پتیاں ہیں۔ باز وش۔ عطا کے لفظ سرمئی کوہساروں کے نشاں ہیں۔ واہ واہ۔ کھنک ہیں باز گشت سرگوشیاں ہیں۔ واہ واہ۔ عطا کے لفظ صحرا کی زباں ہیں۔ عطا کے لفظ بارش کی پھواریں اور دھنک کے رنگ پیارے، مہکتے پھول، بہتے آبشارے، خوبصورت تتلیاں ہیں۔ عطا کے لفظ خوابوں کا جہاں، جذبوں کی کومل داستاں ہیں۔ واہ۔ عطا کے لفظ خوابوں کا جہاں، جذبوں کی کومل داستاں ہیں۔ عطا کے لفظ سچ کا آئینہ ہیں۔ واہ۔ خیالوں کے افق پر کہکشاں ہیں۔ واہ۔ عطا کے لفظ سچ کا آئینہ ہیں، خیالوں کے افق پر کہکشاں ہیں۔ واہ۔ عطا کے لفظ چاہت کا بیاں ہیں، پیام مہر و الفت اور وفا ہیں۔ واہ۔ واہ واہ۔ عطا کے لفظ حنا کی عکس میں ہیں۔ واہ۔ عطا کے لفظ حنا کی عکس میں ہیں، ہے سرگم یہ فضا کی رقص میں ہیں۔ واہ۔ یہ زیارت کے مناظر دلکشی ہیں۔ یہ زیارت کے مناظر دلکشی ہیں۔ عطا کے لفظ جیسے زندگی۔ باز وش، باز وش، باز زبردست، باز زبردست۔ اگاں بلوچی ءَ ترا یاد ایں، پرچہ کہ تو براہوئی ہم اردو ہم گوشت، براہوئی ہم گوشت، بلوچی بارے۔ بانک تو یک گو۔ اچھا، ترا ہم یات کیت۔ ترا ہم یات کیت۔ کہ دوشی در پچ بوت کوہنیں یاتانی۔ دوشی در پچ بوت کوہنیں یاتانی۔ کہ وشیں بو پیداکیں ہما وشیں ساہتانی۔ کہ بیا من پیش داراں حالا دلے حالا زہیرانی۔ واہ، باز وش۔ کہ بیا من پیش داراں حالا دلے حالا زہیرانی۔ کہ بے تو چون گوستگ روچ و شپ اے ماہ و سالانی۔ واہ، واہ، باز وش۔ کہ بے تو چون گوستگ روچ و شپ اے ماہ و سالانی۔ واہ، واہ۔ ترا ہم یات کیت تئی گنوکیں یک ات ہانی۔